السلام علیکم ویورز، امید کریں سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ ویور، اڄ تہاکوں یارو کھوسہ دی منڈی دا وزٹ کرویندے ہیں، اڄ جمعہ ہے۔ پیو لے یاد کہاں۔ ویور، تساں ݙیکھو منڈی، نرسری ہے، اتھاں ہر جمعے درخت وغیرہ آنیندن۔ اے ݙیکھو، اے مال دے واسطے تلار ہن، رسے ہن، ہر جمعے اتھاں ہوندن پئے فروٹ، یعنی کہ منڈی ہوندے زور شور دا۔ ݙیکھو۔ 200 روپے۔ اے پئے ویور۔ اے ہݨ اساں ویندے پئے مائنر والے پل دے اُتے، مائنر والے پل دے اُتے جمعے والی ݙیہاڑ ہوندے منڈی۔ کیندا منڈی ہوندے یار؟ ککڑیں دا۔ ککڑیں ہوندن، بطخ ہوندن، انہیں دا منڈی ہوندے۔ ایݙے تے پئے فروٹ والے کھڑے ہن، سبزی والے ہن۔ ہݨ سامݨے اساں ڄلدے پئے مائنر والے پل دے اُتے، اے سامݨے۔ ہاں، اتھاں ویور ککڑیں ہوندن، بطخ ہوندن، کبوتر لوک چائی ودے رہندے۔ مطلب کہ زور آور اور آل راؤنڈر منڈی ہوندے۔ اے مین پل ہے، اے مائنر والی پل۔ ݙیہدے پئے لوک ککڑیں آندی ودے، کئی گھنݨ والے ہن تے کئی ویچݨ والے۔ ہاں یار، نہ ݙکھیندا پیاں۔ ݙیہدے پئے۔ اے ݙیکھو، وپاری آئے کھڑے ہن۔ السلام علیکم۔ ݙیہدے پئے۔ اے مائنر واندا پئے نال سامݨے۔ ݙیہدے پئے سارے لوک ککڑیں گھنݨ واسطے، کجھ ویچݨ آئے کھڑے ہن تے کجھ گھنݨ آئے کھڑے ہن۔ ہاں۔ کیویں لئی پئے سیب؟ 100 روپے سیب لئی پئے۔ امب 200۔ ہاں۔ ویور، اے روڈ ویندے وے سدھا منڈی دو۔ ایݙے ڄل ڄل مسات ٻیٹھے، مسات ݙکھیندے ہیں، ڄل۔ 100 روپے کلو سیب لڳے، 100 روپے کلو، وی آئی پی مٹھا کھڑ سیب، 100 روپے کلو سیب آ ڳیا، 100 روپے کلو۔ ایکوں بند کر تاں۔ سیب آ ڳیا، 100 روپے کلو۔ انگور بھرا 100 روپے پا ہے۔ 100 روپے پا انگور۔ 400 روپے کلو، 350 روپے۔ اچھا۔ زندہ باد۔ سیب 100 روپے کلو سیل ہے ساݙے۔ جیویں، جیویں۔ منڈی دا ہول سیل ریٹ ہے۔ جیویں، جیویں۔ چل مسات کنے ڄل یار۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیویں لئی پئے وے فروٹ؟ 200 روپے۔ سیب کیویں لئی پئے وے؟ 150 روپے۔ او گٹو والا مال جاتے ہیں۔ اے موٹے داݨے ہن، او چھوٹے داݨے ہن۔ ہاں، فرق ایہو ہے۔ شان دی ڳالھ کر، 100 روپے کلو امب ایہو لا ݙے سیب۔ 100 تاں نہیں ݙیندا، ڄل توں، ڄل توں۔ امب 100 تاں نہیں لڳدا۔ اساں حالے پھردے ہیں۔ ڄل۔ مݨ۔ ویور، اے ہݨ اساں ڄلدے پئے ہیں یارو دے مین پل دے اُتے۔ اے ݙیکھو، ہݨ اساں ویندے پئے ہیں یارو دے مین پل دو، شہر دو۔ ݙیہدے پئے وے تاں منڈی ہے، نظام ہے، رش ہے، تاں جمعے والی وار بالکل رش ہوندے۔ مسالے کتھاں نا؟ اے ویور ݙیکھو، مسالے آئے پئن، کھلی پتی ہے، پاپڑ ہن۔ ہݨ ایں سائیڈ تے ݙیکھو، سارا بالکل سبزی دا منڈی لڳا پیا، مارکیٹ بݨیا پیا۔ اے ویور سارا دکان ہے، اساں اتھاں ہی ٻیٹھے رہندے ہیں۔ کھلول ہارڈ ویئر ݙیکھ گھنو۔ مار کے کوئی جھلکی بکر منڈی دا ݙکھا۔ ہائے۔ بکر منڈی دا؟ ہاں، ݙیکھے نا۔ ویور، ہݨ اساں مین پل دے اُتے آ ڳئے ہیں۔ پل دے اُتے سامݨے ہݨ اتھاں ویندے، ݙیہدے پئے، اتھاں لڳا پیا منڈی۔ ٻکری بھیݙ دا ڄل پیا یار۔ ٻکر منڈی وچ ڄل پیا۔ اتھاں بھیݙیں دا تے لیلے شیلے دا منڈی لڳا پیا رہندے، چھوٹے مال دے مقصد اے۔ اے پل دے اتے۔ ݙیکھو۔ اے انٹر تھی ڳئے ہیں۔ ہاں، مارکا ݙیکھو ہݨ انہاں نال لیلیاں، لیلے، ٻکریاں، بھیݙ، اتھاں درے لڳے پئے۔ ݙیہدے پئے منڈی ہے، رش ہے۔ ݙیکھ سڳدے وے یارو دی منڈی۔ ݙیہدے پئے ویور منڈی کوں زور ہے، جمعے جمعے تاں منڈی ہوندے، باقی ہفتے دے وچ کوئی ݙیہاڑ منڈی کائنی ہوندا۔ ہاں، ہفتے دے وچ ہک دفعہ اوہی جمعے منڈی ہوندے۔ خیال کر یار، کیویں کٹیندا ودے موٹر سائیکل۔ ویور تہاکوں منڈی دا نظارہ کروائے سے، مال شال ݙٹھے وے، ہݨ ولا نکلدے پئے، ولا تہاکوں مزید نظارے کرویندے ہیں۔ منڈی جیں کوں ݙیکھݨا ہووے، منڈی دے ویڈیو ساݙے چینل وچ اپلوڈ تھئے کھڑن پہلے کنے۔ کافی ویڈیو یعنی کہ منڈی دے اتے اساں بݨائن، مال شال ہی گھدے سے، ویچے ہن سے۔ جیرھے ویور کوں یارو کھوسہ دی منڈی دا وزٹ کرݨ دا شوق ہووے تو وہی ساکوں کمنٹ رابطہ کرو، انشاءاللہ انہیں کوں وزٹ کرویسوں۔ یار، اے ݙیہدے پئے ویور ہݨ پل دے اتے آ ڳئے، اگر تساں کوں شہر توں ونڄݨے تاں اتھاں ویسو، اگر پچھوں ویسو تساں منڈی لڳا پیا رہندے۔ ہݨ مین شہر دو اساں ویندے پئے۔ گوشت والا ٻیٹھے۔ ویور، 550 روپے مرغی لڳا پئے۔ گھیو۔ اچھا، ٹھیک۔ ہݨ۔ ویور، اڄ مچھی وی آیا پئے، موسم تو گرم ہے لیکن مچھی آیا پئے۔ تھوڑا بھرو۔ ویور، اے ساݙا فین ہے، ݙیکھو۔ ویور، اڄ مچھی آیا پئے، یا تو اڄ مچھی آیا پئے۔ ہاں۔ ویور ݙیکھو گندوڑے وکدے پئے، بندہ گندوڑے ویچݨ آیا ٻیٹھے۔ امب وی وݙا سارا ݙیکھ، امب وی ویچ۔ ہاں۔ یار کیلے آئے پئے نی اڄ، کݙوکݨے۔ یہ کیا ہے؟ یہ پہاڑی سبزی ہے ویور، ݙیکھو۔ دیسی بالکل بارش نال تھیندے ایویں نا۔ اے ہݨ اساں شہر وچ انٹر تھئے ویندے ہیں ویور۔ ݙیکھو۔ انگور ماشاءاللہ ڈھڳ لڳا پئے۔ بالکل۔ اے ݙیکھو شہر وچ مسالے والے ٻیٹھن تھئے۔ رش ہݨ مٹھا تھی ویندے یار، گرمی ہے۔ ویور، اڄ تہاکوں وزٹ کروائے سے یارو دی منڈی۔ تساں ساکوں کمنٹ ضرور ݙسیسو کہ تہاکوں یارو دی منڈی کیویں لڳے۔ تے لازم کمنٹ کریسو کیویں یار۔ ہݨ اڄ دا ولاگ اتھائیں اینڈ کروں۔ ٹھیک ہے۔ مارکا ویور، ملتے ہیں انشاءاللہ اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔